أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لأهله والصلاة على أهلها أما بعد. محترم ناظرین و سامعین کرام، السلام علیکم و رحمت اللہ وبرکاتہ. مامو چوسی ککفونو همسریمون سوال بید که تفکر بیاید پو خدای لمینو اشین ریال باین زر کوست وانه دیگه تفکر پو چی معنی چی بس تفکر بیا تاکید تفکر پو تاکید فکر پو عبادت این شمار با و نادی سوال به جواب من مافریغا مختصر روایت چک معصومی دی روایت بین السحارا لنے دی مطلب واضح بیا دی کوشش بیت مختصر مددینو. کتاب الزہد بہترین اخلاقی کتاب کی حسین ابن سعید احوازی کتابینو کی کو خوش قسمت انسان انسو کو امام رضا، امام جواد اور امام حادی علیہ السلامی صحابی انسو دی امام سن بغلط ترکسون انسو کوئی کتاب بینو نایاب روایت اشینو دینو نچک کہ روایت پو مختلف راویون نقل سوسنا آخلا قاسم مسی فضالا سی ان ابان عن الحسن دهنا سویقل دهنا قوسی زرد کی سألت ابا عبداللہ ماسی ابا عبداللہ رتس امام صادق علیہ السلام رتس ان تفکر ساعت خیر من قیام لیلہ آیا تفکر گھنٹہ جک بیایت پایت پو ان تفکر ساعت خیر من قیام لیلہ سن بولان سے دکس بحق بیایت پو پس بہترین ذرکو ست آیا دیو اینا ذرکو سوال تیانا قال امام کسل بیوس نعم دی تفکر بیایت پو ساعت چک سن بولان سے بحق بیو پس ست تفکر ساعت چک پو کیا جن بہترین در امام کسل بیوس در امام کسل قال نعم دور جلبین در سن جگلان سے دکس عبادت بیایت پو لیکن چی طریقی کا قال نعم دنا امام کسل بیوس رسول اللہ سے کسل بیوس قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی کانت رسویت بھی دی سوال پو پیغمبر خواہی کسل بیوس پین کی قال رسول اللہ پیغمبر کسل بیوس تفکر ساعت خیر من قیام لیلہ گھنٹہ جک تفکر بیایت پو سن پو لانس دوس عبادت پیو پا بہترین زر پیغمبری کسلین زر بچک سائل پو لی عقل منیت سو خوستیس قلتو خو زر براس کیف یتفکر چی بس تفکر بید مولا مهم پدوید چی بس تفکر بیا جو وہاں گھنٹہ جک پو سن پو لانس دوس عبادت پیو پا بہتر سو وانا تفکر پو چی بس بینزر امامی سی راہ پتنس قال یمر بالخریبہ او بالدار فيتفكر فيقول أين ساكنوك وأين بانوك ما لك لا تتكلمين ما لك لا تتكلمين امام کسل بیمت کی کھان لتی تفکر بیایت پو گنڈا جک تفکر بیایت پو سنچی عبادت پس بہترین تفکر بیت طریقو دوین کھان خراب سون سو یت پایت پی لوگ سو یت پایت پی ده محلون ده نام کنی رول چی کھان چی کھر دونگ چی توس دو بال ده لوگ سوید پی نان کنین گوپا میدوک سوید پین بعد دوسر نان کن خراب سون لوگ سون محلون نابود سون پید پی در جوون که چیک سون زنی که همه فکر بس دنه که همه سی دونس کدزر این ساکنو لی نان کن که دین دوک پید پی میون گاریو که دین سامت میون دوگت پا دکتر یود پا انجینیر یود پا عالم یود پا فیکپو یود پا شارگو یود پا فیملی والا مجارات غیر دنیا دی میود پا دونگر گاریو اینا ساکنوک و اینا بانوکی کنام شوخان کن گاریو مستریون گاریو انجینیر کن گاریو دوزر در نان پولا تیس در لوگ سوید پاید پی خریبونا کندرات این تبدیل سون پاید پی در نان پولا تیس مالکی دو بالکون جواب میون من خیالا ما یوم چی خیالا زر مالکی لا تتکلمینا نالا جاکی دا من جواب می نمیندر جب جواب مدھوبا چی خیالا سم پس کری گسو گارین زر بید پو پس انسانی دنیا دی که حسد بننا انسانی بغض بننا کینہ بننا منافقت بننا کرکلا بننا چی قسمی غلط لس بلزس نارے کل مودی ایتمت بنوین کل کلی جگو پتا مت بنوین کل ہر وقت دنیا دی کا دک پن سمسے بین اگر کل پتا کی دنیا دی کا می دک پن زر بن نارے اگر کل پتا کی دنیا پہ کنا گوین زر وہ پتا سو نزس نارے دو قلچین کوسی جو میبین یا روایت چی نو معصومی کسل بیمت کی ان ابی جعفر قال ینادی مناد کل یوم ابن آدم لدل الموت
منادي سيدي إنسان بول حال وقت سكت زرلو لي ابن آدم لد للموت أولاد سكتشوك تا مودي فري لد للموت لد ديكا في الأمر سكتشوك يا سكتشوك للموت فري واجمع للفناء مال كن جمع بس نابود فري وابني للخراب نم کنی بنابیوس بلڈنگ چوس عمارت چوس تاکہ خراب ہوا فری بس کیان دک پل اون فیمین لہذا قیامت پو اور قبول پو ایتی بسر ہے والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.